وچ اساں کی 33 سال ہوئی گئے کم کرنے۔ تے اساں ماشاءاللہ 33 سال تو ہی الحمدللہ ساڑے پٹھوار نی یہ روایت ہے کہ میلیاں پر تے عیداں پر ٹھیے لگنے۔ اساں اس کی ٹھیے نا لفظ آخنے آں۔ سپلائی نا سودا نہ کننے، کوئی کچھ نہیں، اساں اپنا سودا بنانے آں۔ السلام علیکم ماڑیو بھینو تے ماڑیو بھراؤ، ذرا نیڑے نیڑے آؤ۔ امید کرنا تساں سارے بھین بھرا ول ہوسو اپنے سوہنے رب تے اس نے نبی نے حفظ و امان چ ہوسو۔ میں ہاں مبشر احمد، تساں تکنے پے ہو پٹھوار ٹی وی۔ ویورز، عید ہووے تے مٹھائی نی نہ گل ہووے، اس واسطے اج اساں موجود ہاں سہاوے نا ایک تاریخی چوک ہے جڑا مین بازار بوہڑ اچ، تے ایک تاریخی دکان تے موجود ہاں، براڈوے سویٹ سہاوا تے۔ تے ساڑے نال پچھے موجود نے ابرار بھائی، اے ساڑے کی اپنی شاپ نا وزٹ کرواسن، تے نال اج تساں کی سوہنی سوہنیاں مٹھائیاں وی تکاساں، کیونکہ عید ہے، مٹھی عید ہے، اس کی مٹھی عید آخنے نے۔ تے بغیر انتظار کرے سٹارٹ کرنے ہیں، تے باقی تساں نال ابرار بھائی نے ملی کے جڑے بھی آئٹمز نے او تساں کی چیک کراساں جی۔ ماشاءاللہ ابرار بھائی ایک بہت اچھا سٹال بھی لایا ہوا ہے، جڑا کوئی تاریخی سٹال ہے۔ اچھا ابرار بھائی، یہ کتنے ٹائم تو لانے ہو تساں یہ سٹال جڑا ہے اپنا مٹھائی نا جڑا؟ جناب بشر صاحب، بہت شکریہ، تساں تشریف لے آئے۔ بھائی، اساں کی تقریباً کوئی 33 سال ہوئی گئے مٹھائی نا کم کرنے ہاں۔ اتھے ہی سہاوے وچ؟ اسے سہاوے وچ، اسے مقام اپر، اسے دکان وچ اساں کی 33 سال ہوئی گئے کم کرنے ہاں۔ تے اساں ماشاءاللہ 33 سال تو ہی الحمدللہ ساڑے پٹھوار نی یہ روایت ہے کہ میلیاں پر تے عیداں پر ٹھیے لگنے۔ اساں اس کی ٹھیے نا لفظ آخنے آں۔ ٹھیک ہے۔ تے اساں پچھلے 33 سال تو بڑی کامیابی نال الحمدللہ لانے آں اور بہت زیادہ اس نا رسپانس ہونا اور بہت اللہ ذات دا کرم تے شکر ہے کہ الحمدللہ اے ٹرینڈ ساڑے اتھے پٹھوار وچ موجود ہے۔ تے اے جناب اساں پچھلے کچھ تساں کی دسیا کہ 33 سال تو لانے آں۔ اچھا ابرار بھائی، تساں نا جڑی ہے ویسے مشہور پروڈکٹ کیڑی ہے یا اوور آل ہر آئٹم تساں نی؟ ساڑے کول ادھر کیمرہ مین، کیمرہ مین ادھر اچھو۔ اچھا، اے ایمن آبادی برفی ہے۔ مشہور ہے جی، اے کلاکند ہے جی۔ اچھا، اے تک ویورز چیک کرو، ماشاءاللہ اے برفی ہے۔ تے ساڑا روزہ وے نہیں تے تساں کی ضرور دساں، چیک کری کہ ماشاءاللہ جتنی یہ خوبصورت لگنی ہے، اتنی زیادہ یہ ٹیسٹی بھی ہے۔ جامن، رسگلے۔ جامنا تے دکھاؤ۔ ہمارے تے سارا بہت اللہ ذات کا شکر ہے۔ صحیح ہے۔ جڑا ہے، اساں اے ابرار بھائی، یہ کیا چیز ہے؟ سارے پیٹھا ہے جی۔ پیٹھا ہے۔ جڑا اے خالص ایک مٹھائی اے ہونی ہے، کدو اس کی جڑا ہونا ہے پیٹھا، تے پیٹھا حلوے والا ہونا، ایک اے پیٹھا ہونا ہے، اے اس کی تیار ہونی ہے۔ ایک قدرتی چیز اگر آکھو تو مٹھائی وچ یہی ہے جس کی تساں ہتھ رکھیا۔ اس تو علاوہ یعنی کہ قدرتی چیز ہے، اساں آڈینس کی آکھسو کہ لازمی ہے۔ سارے باقی چیزاں چلو جیڑی چیک بننی ہے۔ اے ایک جیڑی ہے، ٹھیک ہے۔ قدرتی چیز ہے، سبزی ہونی ہے جیڑی پیٹھا ہے، اس دے نال بننا ہے۔ باقی جناب اس طرح ہے کہ اساں ہر چیز ساڑی نا اپنا معیار ہوسی۔ اساں الحمدللہ اس شہر وچ جیڑی کم کرنے آں، اساں پروڈکشن یونٹ لایا اور اساں اپنا ذاتی کم کرنے آں۔ اساں کوئی سپلائی نا سودا نہ کننے، کوئی کچھ نہیں، اساں اپنا سودا بنانے آں۔ تے فریش آئٹم ہونی ہے؟ بالکل فریش آئٹم ہونی ہے۔ تساں نی دعا نال اساں اے جیڑا ٹھیا لایا، تساں ہن ویڈیو بناسو، اساں اس نے سودے تساں نی دعا نال پنجویں چھیویں روزے شروع کیتے بنانے آں پے، تے 2 دن ہی تساں نی دعا نال اساں بنانے آں پے، تے 2 دن وچ اساں سودے سیل کرساں انشاءاللہ۔ ماشاءاللہ، اللہ پاک تساں رزق وچ برکتاں پائے۔ اچھا ابرار بھائی، اے دسو ساڑے کی، تساں نے زیادہ کسٹمرز سہاوے نے نے یا ارد و گرد کس جگہ تو زیادہ، آؤٹ آف سٹیز بھی اچھنے نے؟ سر الحمدللہ شہر نا وی گاہک ہے ساڑے کول، باقی جیڑی سراؤنڈڈ ایریا جتنا ہے نا ساڑے دیہات نا، الحمدللہ ہر جگہ تے دکاناں موجود ہیں، لیکن اساں نا گاہک اپنے گراؤں سپیشلی ساڑے کول مٹھائی کننے واسطے اچھنا ہے۔ بہت اللہ نا شکر ہے، ساڑا گاہک ساڑے تے اعتماد کرنا ہے۔ اساں چونکہ پچھلے 32، 33 سال تساں کی دسیا ہے کہ کم ہی ہے کرنے آں، تے اساں بہت اللہ نا شکر ہے کہ ساڑے کی سب تو بڑی ساڑی کی ہے کہ اساں پیسے تے بندہ کمانا ہی رہنا، کوئی ہور بھی کم کرے تے کمائی کننا، تے سب تو بڑی گل ہے کہ اساں نے گاہک ساڑے تے اعتماد کرنا۔ اچھا ویورز، تساں کی جڑا انہاں سٹال لایا ہوا ہے، او چیک کراساں، تے باقی ساری ساری آئٹمز وغیرہ چیک کرانے آں۔ السلام علیکم، کیا حال ہے بھائی؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ جی ہاں۔ اے ویورز ماشاءاللہ تکو سٹال ہے، تے ساڑے نال موجود نے پاپا ہورے۔ کیوں جی پاپا جی، اے کتنی دیر لگی ہے سٹال کی کمپلیٹ کرنے ہو تساں کی؟ سر جی، یہ رات ساری جاگنے رہے ہیں۔ ساری رات جاگنے رہے ہو؟ جی ہاں، ساری رات لگے رہے ہیں، یہ اچھی اشیاء لایا ہوا ہے، سامان۔ ٹھیک ہے۔ کھانے ہونے کے لایا۔ اس نے تے کتنی کُ دیر، یعنی کہ ساری رات لائی گئے، تساں محنت کیتی ہے تے جی ہاں، بنیا وا۔ بھائی رات ٹھیا لایا نا۔ باقی تھالیاں جڑیاں نے تقریباً 3، 3:30 بجے آئے ہیں صبح۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے اے اسپیشلی اس نے کوئی بارے دسو ساڑے کی، بٹ جی چیک کراؤ ادھر۔ سر، ساریاں اسپیشل بٹیاں لگی ہیں۔ اچھا، اچھا، اسپیشل۔ اسپیشل صرف عید واسطے تیار کرنے ہیں۔ اچھا، جیڑی اپنی لائن ہے، او اسپیشل برفی نی ہے؟ جی بالکل، سارے برفی نی لائن۔ یہ ساریاں برفیاں جناب اسپیشل لگی ہیں۔ ماشاءاللہ۔ یہ تلے بالو شاہی بھی جیڑی صرف عید دے دناں چ اساں تیار کرنے۔ اچھا، یہ اسپیشلی تساں نی پروڈکٹ ہے بالو شاہی؟ جی، بالو شاہی۔ بالو شاہی بھی تے تلے برفی لگی ہے، او بھائی نے دسی ہوسی اندر۔ جی، جی، اندر چیک کرائی ہے۔ اسپیشل برفی کم ہو گئی۔ اے پیٹھا چیک کراؤ جی ویورز کی۔ کیوں جی برا؟ اے ویورز اسپیشلی انہاں نا شاپ نا پیٹھا ویڑا کو اسپیشلی تیار کرنے نے۔ 200 روپے کلو، 200 روپے کلو تازہ، فریش پتی آ گئی، فریش۔ آج 200 روپے کلو لائے نے۔ 200 روپے کلو ہوئی گئے جی۔ 300 ریٹ سی، اساں 200 کری چھڈیا جناب۔ آج 300 تو 200۔ اساں آکھیا چھڈو سو، 20 پر پیکج، پیکج۔ عوام کی پیکج ہے اج۔ 15 پنڈاں پئیاں نے، ہور 15۔ اپنا دکان دا پتہ بھی دسی دیو۔ دکان ہے مہاڑی فروٹاں نی جی سامنے۔ ٹھیک ہے، میں آکھیا خدمت کریے عوام نی، اج 200 روپے کلو پھل دئیے نے۔ ٹھیک ہے۔ اللہ پاک تساں نی آمین جی، بس دعا۔ کس کامیابیاں دیا تے برکتاں پاوے جی۔ اے ویورز چیک کرو ماشاءاللہ برفی ساں۔ باقی ماشاءاللہ کافی زیادہ اتھا رش بھی لگا ہوا۔ ساڑی سوہاوہ نی سراؤنڈنگ نی تے آؤٹ آف سٹی نی بھی کافی زیادہ عوام اچھنی ہے، انہاں تے ٹرسٹ کرنی ہے کیونکہ کافی زیادہ اولڈ شاپ ہے۔ تے اساں سٹرانگلی ریکمینڈ کرساں جس لے بھی تساں سوہاوہ آؤ، اس شاپ تے ضرور وزٹ کرو۔ اتھاں نی مٹھائی، انہاں نی اخلاق بھی بہت اچھا ہے۔ تے امید کرساں تساں کی اج نی جیڑی ویڈیو ہے پسند آئی ہوسی۔ مزید یہ انٹرسٹنگ ویڈیو واسطے ساڑے چینل کی سبسکرائب کریں۔ ملنے ہیں نیکسٹ ویڈیو، اس لے جیاں اللہ حافظ۔